سلام فتواتن قراتنا يسمر شوطات التنا هم يتصنحوا لو من هم زلت لما ما حدش تحدث دينات تم يسمى يكون يوم نشان حدثتهم كلهم لايك شير سبسكرايب قاري ترسو ذي فيديو من قال كل سوق بطح لايك نقار جمرو لا أنا ياو أنا خطفوت أني حم بزح نقر الصريح يوم حلو زبالة لس أي صرح له تهزت قراي متفق تبل أحد أقول ساعة واكبان سفني حياة حسوان كبان يطوط سليه بقال سنة إنه نفرسان هذا جميرني علينا جنو بجت أنت أشوف وصلنا خمس سنين زي اللي كم سألنا أنت خوينو بومبي تيتي كذن بالنا تقول كن كتسل تو حدا قال قلت زمان قصة نقارن خوينا نسرح ثانية ودو مسكفل له أنا نقول سيكون كون جزء نيرو نقول سأقبر صحيح لازدانينا ننبردو كان عنا نخيل هذا عامنا سراويتنا أي مالي نقول نجر نهلونا ندحنتنا نسلام ونزرربون هذا هزب تقرأي سين وصان حين حزن قبل زلنا زبيت مغرزي صوتها وزيو بتزنا ركنتات بعلوانا بوليتيكا وصلت أن هزب تقرأي انت هناس توصنو فلا تأتينا في بوليتيكا تأتينا بزلو تتحزلو هزب معاد يزرق له من أنت سلام تهيلو من أنت زحاشن نجار كمسة تهيلو هزب تقرأيو أو صوتها وصاين يرو عندنا عنت ودل مرحتي أدينا نحنا ليه تنقتلكم زي حسري وزي عرف ده أخوتي يركو يزلا زي عرف ده يتوني حدنا خيتو اللي عنا هنا نخرج لنا مقلا ليكون مهناسي عقم زلوا إذا هنس عقم زي ولخه يقلل سنفنو عقم البانتو سب مقناس وحدات بممرح سب ندقنسه نايدون أقول قبل المخان يمكن نايدون قرنا قبل نعقد راح يكون أنت اللي هزب إسكات صدق في قبلك قدفو أنا مكر له صباح نقول خمسة كتب يبلني يروح توليه سب حلافي يقول له قلنا إحنا حلفينا وان داي تاريخنا تحزن قبل أزلنا جيجا يكون تقول أنا زأمن بهنساتي أوكي بهنساتي تكال ندير مرح أنا سرشو عتا سرشو منتستافلوني نزيهم كمرح غلق بمبرار يكون كف بلا مغيرة هنيس ايه نبصر حمزتو حاصليو مكرأيو دخاميو حقهم يوم قنصر طرقوا اليوم أخول دومز ليزوهم زلقون رقصنا يتقرأي دوم بناي تقرأي قمت كله أخولوا على أنتخونه أنا أخوص أخول إيز للي أي أخولوا منتنا يتقرأي زي بالكاقن زامي دي أزيات أتقوم تيلان هزب تقالس كم مخانا كما يجري إذ أمنهم نعوهم يا تابوين هايلة ثلاثة تقزي أربعة تقزي بمعالت ندوصاقو موندام هاركو نابراي الحرقة أتي سرح خلقو انتا يزرق زلقو انتا عينة لايتي يفتقد من زرق زلقو زبل RA هنيس ايه سرح تنياتاتي حيزة زغيد كدفو تخكل يكون أنا هنا اسبالي حزي اتم زي تهانسو أو كند مهناس مبرار عند مرص زخرو نبارركم ممزخركم حدقة معكم كاب تقرأي كند يسوي كتبار حدقة مزخم معكم حدقة نتعد حدقة سلازي زي يوم تتقيمه يبل سللتي بزحات تقارو سللتي الدسابة وسيدهم أصلتينهم مليسهم اتيمهم الله هذا الدسابة خير كازنا وركامني خان دال كاز تاريخ خا الدسابة خير زنا ورسلتين دي سلطنا نيل كاخت أري أي تاريخ نيتودا رجس سون جبر الله كنا يتودا تام مارس موسى مالت مني بعد كنديان من تأمل حسون قريصهم أوكي بعد حيلو من تأمل تعدي كندو زاك المسوعات النتكفيلو ملا سحول مالت شما قل سواي تاقبري برخاوسيو اتهزبي مكرو ازبل العزنا ورا ويانا ويموت يلو زقال زنبر انتاي سلازخونتي ويانا وخاليكو معاركو يكونت انتهي منيرا مكراكو ينيرو كنزب كاتبا بعل خاص نبرت تتودب توهيل كاس كاتقصر غيراكو زمنه تودبكو كم يقر حزي من سي ممان ناي بعلا ابال زنبر ناي بعلا مرار ابال زنبر
مؤمني أبي إزيو كتحسولي إزكبا أنا ما كر له كأن علي كالي قبل سنة زي كلي ما تم تزلوا النمو أنا زمرحو زغونة تكال تزلوا تتكال أنا زمرحو كجورز غليز نقرأكم الله جيجايو تدخلون يوم كم عد خبر سنة جيجايو أتصور إنزل لهم ما تيجي يكون تصور لهم رأي لهم أوكي أتوم جيجاتات جن زي مستغال كول علام قانون كعم يصير رأينا له سلزي زيوم تتقيمه تجارو نتجارو سلي لهم مرحتي زحزوان سلكي زورون مخاين زقبلو بوتا ززوترلو مزناقعي جزاوتهم أوفيسهم زيوم بملؤهم أصنعهم زسدو عدي سابا كيدهم سلطنو سللتي سديد الله يقولوا في الفلاتنا سلازي زيو بتنقع آخر اللوز بالإمنة اللن أنا هنسات يزمرس كان مقناس مهناس يزمرس مهناس يكال كعيب ولدنا غير أمي أياتاتنا غير أمي أديتاتنا غير ناي يكال كأو نفتم شفاتهم تسخلهو شفاتو عشاننا في قعش البهال ودي حدا ميت زخون سوات حيزو نعواش 4-5 خده قدم حزي نستديف كونه قدمينا بتديف نسمبارم اب اي ان دي اف ناي ميكانايزد ابالات زنورو ميكانايزد حيل ابالات زنورو بمكلاكيا سلطينهم نافت ميكانايزد حيل حزب عفار بقبو بلاستيك اتو زبحال زلو ناوزي خصمبرو ميتي حيزو خيدو مترحيم مالت يكون انت زلوهم قصرو حل سلو زغونه كون لعل خوصو يقول اول سرح ميديا لونا اب تግራይ ዝነበራ ሚድያታት እስካብ ቀረባ ግዜ በጥዒነ ወረን ኣብ መኸተ ኮይንካ ከም ኢልካ ትኸደ ይትፈልጥ ነዚ ዝምልከት እውን ሕጊ ወፅሎ ገበናት ተቐሚጦም ኣለዉ ንህላወ እንድሕነት ንህዝቢ ትግራይ ሓደጋ ዘእቱ እንታይ ይግበር ዝብል ኣብቲ ሕጊ ተቐሚጡ ኣሎ ሰብኣውን ዲሞክራሲያውን መሰላት ዝጠሓሰ እንታይ ይኹን ዝብል ኣብቲ ሕጊ ተቐሚጡ ኣሎ እምነትና ታሪኽና ዝሽርሽሩ ነገራት እውን ከየጋጥሙ እውን ኣብቲ ሕጊ ተቐሚጡ ኣሎ ስለዚ ዝበዝሑ እቶም ንቡራት ሕግታት ዝበሃሉ ብፍላይ ዝፍፆም ገበናት ንዞም ገበናት እዚኦም ከመይ ትሪት ንገብሮም ኢሉ እርንብ ኣቢሉ ናይ መኸተ መልክዕ ትሒዙ ዘቐመጠ ኣዋጅ እዩ ወሰን ተፈጻምነት ናይዚ ኣዋጅ እዚ ኢሉ ኣቐሚጡ ኣሎ ኣብ ትግራይ ዘሎ ጥራሕ ኣይኮነን ሕዚ ንድሕንነትና ንህላውና ዝትንክፍ ኣብየትን ጫፍ ናይዚ ዓለም ኮይኑ ዝሰርሐ ግዜኣ ምስ በፅሐት ዝኸኣልና እዩ ክንጥይቆ ኢና እያት ኣውሮፓ ተቐሚጥካ ከም ድላይካ ምዝራብ ኣሜሪካ ከምኡ ኣዲስ ኣበባ ማእኸል ሃገር ኮይንካ ከም ድላይካ ይግበር ኣሎ እዩ ሕዚ ይግበር ኣለዋ ኩለን እውን ሪከርድ ይግበር ኣለዋ صلاه كفلت الله ስለዚህ ዝሕጊ እዚኣ ኣብ ትግራይ ትሰርሕ ካብ ትግራይ ወፃኡን ትሰርሕ ንኹሉስ ሽፍን ኣብ ዘርከብናሉ ግዜ ተሓታት ይኸውን እምበር ሕዚ ፖሊስ ሰዲድና ኣዲስ ኣበባ ክነምፅኦ ማለት ኣይኮነ ዝተቐመጡ ቅፅዓታት እውን ኣለዉ ከምቲ ዓንተ ዝተባሃለ ንምስላፍ ይኹን ንምግዳል ዕንቅፋት ክፈጥር ከም ዘይብሉ ይቕመጥ ዝፈጠረ ድማ ይቕፃዕ ኢሉ ኣቐሚጡ ኣለዉ ካብ ወላዲ ጀሚሩ ክምክት እናተገበኦ ክስለፍ እናተገበኦ ብፍላይ ኣብ ሰለስተ ምዕራፍ ዘይተሰለፈ ጉቦ ኣሎ እዚኣ زعنكف دماغي قطاع إلى تغمط صوره زي تخكلنيا مردات هذا حكيم
አድሎ ዝፈጸመ በብደረጁ ዘሎ መራርሓ ኩሉ ዚአን ግበር ዚአን ይትግበር ያት ዚአን ተተማሐላልፍካ ድማ ክንዲዚኣ ትእሰር ክንዲዚኣ ትቅፃዕ ኢላ ተቐምጥ ስለዚ እዚ መሳርሒ እንትመኸተውን ስለዝኾነ እዚ በብ አንቀጻቱ ተቐሚጠሎ ሃብትን ህዝብ መንግስትን ከይበርስ ተሸል 13 ከም ተዓንቶ ዝበልናዮ መዓት ሃፍቲ በሪሱ መዓት ሃፍቲ ተወሪሩ ውልቀ ሰባት ወሲዶም ሕዝውን ከም ኣኸይ ተጋጥም ዝከላኸል ሕጊ እዩ ተቐሚጡ ዘሎ ግን እሱ ብዙሕ አንቀጻት ኣለዎ ናብ 80 ዝኾነ አንቀጻት ኣለዎ ኣድላይ ኣብ ዝበሃል ማእኸል ተቐሚጡ ኩሉ ሰብ ክሪኦ ይኽእል ሕዚ ቶም ናህና ከዳዓቱን እዚኣ ሰማይ ሰቂሎም ህዝቢ ትግራይ መፈናፈኒ መንቀሳቐሲ ከስእንዎ ከምዚ ሕጊ ኣውፂኦም እኒአው ይብል ብልፅግና እውን ሓላይ መሲሉ ከምዚ ይገብርሎ መንእሰይ ትግራይ ቀሲኑ ኣብ ዓዱ ክነብር ኣይከኣለን ትግራይ ካብ ምንባርስ ኣብ ማእኸል ዓዲ ይሐሾ ይብል ኣሎ ህዝብና እውን ዝደናገር ውሕደ ይነበረን ሕዝብ እኳ ብደንቢ ምስ ኩሉ ንረዳእ ስለ ዘለና እዚ እናተቐረፈ ከድዩ ስለዚ ሕጊ ተባሂሉ ከም መፈራርሒ ዝጥቀመሉ ዘለዉ ፀላእትና ብትኽክል ምግንዛብ ከድልየና እዩ ካብዚ በስተረፈ ከም መጠቃለሊ ሕዚ እውን ፀላኢ እዚ ፀላእ እዚ ምሕረት ዝገብር ፀላእ ኣይኮነን እዚ ፀላእ እዚ ተዘይተቐቢሩ ድማ ህዝቢ ትግራይ ብሰላም ክነብር ኣይኽእልን ካልኣይ ፀላእ እዚ ብናይ ባዕልና ጥንካሬ ኢና ክንምክቶ ዘለና ሰራዊትና ነጥናኽር ብሓይሊ ሰብ ሎጂስቲክስ ከምዚ እንተጌርና ክንምክቶ ንኽእል ኢና እዚ ፀላእ እዚ ጥንካሬኡ ካብ ግዜ ናብ ግዜ እናተሸርሸረ እዩ ዝኸይድ ዘሎ 2013 ዝነበሮ ጥንካሬ የለን ምስኡ ዝነበሩ ዘራያት ምስኡ የለውም ናይ ሽዑ ፈተውቱ ሕዚ ፀላእቲ ኮይኖም ኣለዉ ንሕና ዝኸኣልናዮ ንህላወና ንድሕንነትና ክንብል ምዚኦም ምሕዝነት ክንፈጥር ኢና ምሕዝነት ክንፈጥር ኢና ክንብል እንተለና ናይ ማንም ፅግዕተኛ ኮይና ክትሓልፈልና ዘይኮነ ብዋናነት ድማ ኣብ ባዓርስና ንተኣማመን ውሽጥና ነጠናኽር ውሽጥና ተጠናኺርና ፀላእ እውን ከም ድላዩ ክዕንደረ ይኽእል ውሽጥና ተጠናኺርና ኩሉ ጨኒቕዎ ዘሎ ካብ ትግራይ ወፃእ ዘሎ ህዝቡ እውን ደጀን ኣለና ኢሉ ናበላ ቆላሕ ክብል እዞም መሓዙት ክንገብሮም ኢና ንብል ዘለና ግን ሕዚ እውን ኣይጠልሙናን ኢልና እንምሕለሉ የለን እስካብ ዝኸደ ሓቢርና ንኸይድ እዚ ትኽክለኛ ናይ ግዜ ውሳነ እዩ
ስለዚህ ኣብዚ ዝለዓሉ ጉዳያት እንተሃልዮም እውን ክለዓል ኣሎ ካብ ልዕልነት ሕጊ ክነኽብር ኣለና ካብ የማን ካብ ፀጋም ዝመፁ ምድንጋራት እውን ቀልጢፍና ሸብራኽ ክንብል የብልና ከከም ኣመፃፅኦም ክንምክት ኣለና ብፍላይ ኣብዚኣ ዝኒኦ ነባር ዓቕሚ ኣብ ኩለን ጣብያታት ኣሎ ኣብ ኩለን ቀጠናታት ኣሎ እዚ እንተተወዲቡ ካልእ እውን ምስዕ ሓዊሱ እንተይተሸበርና ሰላም ኣብዛ ከተማና ክንረጋግፅ ንኽእል ኢና ኩላህና ዝከኣለና ንግበር ዘለኣለማዊ ክብሪ ንስዋኣትና ይቐንየልና ፀላእትና ትማሊ ሎሚ ስፍሕ ብዝበለ መንገዲ ሰፊሕ ብጣዕሚ ጥዑም መብርሂ ተዋሂቡሉ ኣሎ ህዝቢ ትግራይ በብግዚኡ እናሰዓቡ ዝመፅዎ ከበድቲ ፈተናታትን ፀገማትን ይገጥምዎ እናተወደበ ከዓ ይስዕር ይምክት ይዕወት ዝብል ትኽክለኛ ንህዝቢ ትግራይ ዝገልጽ ታሪኽ እዩ ነዚ ታሪኽ እዚ ግን ሕዚ እውን ኣብ መወዳእታ ዝመፀ ኢህወደግ ዝፈርስ ኢህወደግ መሲሉ ናይ ኢህወደግ ካባ ዝተኸደነ ሓይሊ እዩ ዘፍርሶ ከም ዝበሉ ሽምባርካ ዝተኸታተልትና ናይ ልምዓት መደብና ዝመስል ነይሩ ተመችኩም ተስፋ ይገብር እስካብ ፃንጋን ብብልለኹም መሰል ናይ ፃንሒት ትኾነልኩም